السلام عليڪم دوستو ڇا حال آ اميد آهي ته سڀ خوش هوندو. اڄ وري هڪ نئون ويڊيو کڻي توهان جي خدمت ۾ حاضر ٿيا آهيون. اميد آهي ته ويڊيو توهان کي پسند ايندو. ته جيڪو آهي پنهنجو ٽڪ ٽاڪ جو جيڪو ويڊيو هوندو آهي ته اهو ڊائونلوڊ ڪيئن ڪري سگهون ٿا. جنهن جو ڪي ڪي ويڊيو هوندا آهن انهن جو جيڪو ويڊيو جو آپشن هوندو آهي اهو بند هوندو آهي جيڪو آهي ڊائونلوڊ ڪرڻ وارو. توهان کي سڀ کان پهريون پنهنجو ٽڪ ٽاڪ اپليڪيشن اوپن ڪرڻو آهي. هي ويڊيو آهي ويڊيو جيڪو آهي اچي ويو آهي هاڻي هي ويڊيو جيڪو آهي ڊائونلوڊ ڪرڻو آهي ته توهان کي جيڪو آهي شيئر واري بٽڻ تي وڃڻو آهي هيٺ جي شيئر واري بٽڻ تي ڪلڪ ڪندو ته توهان وٽ اهڙو آپشن ايندو. اهڙي آپشن کولڻ کان پوء جيڪو آهي انٽرفيس اچڻ کان پوء جيڪو هتي هيٺ توهان ڏسي سگهو ٿا هن جو ڊائونلوڊ ٿيڻ وارو بٽڻ جيڪو آهي کليل آهي ته ڪي ڪي ويڊيو جيڪا هوندا آهن انهن جو هي بند هوندو آهي ته اسان کي جيڪو آهي هن جو ڀلي کليل هجي پر هتان اسان کي ڊائونلوڊ ناهي ڪرڻو. اسان کي ڇا ڪرڻو آهي جو جيڪو آهي هاڻي بيگ اچڻو بلڪل پنهنجي موبائل ۾ بيگ هتي هن کي ڪاپي ڪرڻو آهي پهريان ڪاپي تي هن تي ڪلڪ ڪري هاڻي بلڪل بيگ اچڻو آهي ٺيڪ آهي. بلڪل بيگ اچڻ کان پوء جيڪو آهي توهان کي ڇا ڪرڻو آهي پنهنجي موبائل جو جيڪو پوء توهان کي پنهنجو جيڪو آهي ڪروم بروزر هن کي اوپن ڪرڻو آهي. اوپن ڪرڻ کان پوء جيڪو هتي مٿي سرچ بار ۾ توهان کي لکڻو آهي ٽڪ ٽاڪ ڊائونلوڊ ويڊيو ته توهان وٽ پهرين آپشن تي توهان ڪلڪ ڪندو ته ههڙو آپشن توهان وٽ جيڪو آهي کلي ايندو ته مان جيڪو ڪاپي ڪيو هو لنڪ اهو هتي مون کي پيسٽ ڪرڻو آهي توهان کي به هتي ئي پيسٽ ڪرڻو آهي ٺيڪ آهي. هتي هڻڻ کان پوء جيڪو آهي لنڪ جيڪو مان ڪاپي ڪري آيو آهيان اهو هتي مان کڻي آيو آهيان هن ۾ مان جيڪو آهي اهو لنڪ هڻي به ڇڏيو آهي ٺيڪ آهي ته هتي جيڪو سائو توهان کي نظر اچي ٿو ان تي ڪلڪ ڪرڻو آهي. ڪلڪ ڪرڻ کان پوء ٿورو لوڊنگ وٺندو. لوڊنگ کان پوء جو هاڻي هتي توهان ڏسي سگهو ٿا هتي هيٺ ٽي آپشن اچي ويا هڪڙو سائو ٻه نيرا آهن ٺيڪ آهي ته هتي آڊيو ويڊيو لکيل آهي هيٺ آڊيو مٿي ٻئي جيڪو آهي ويڊيو هڪڙو ايڇ ڊي ۾ هڪڙو جيڪو آهي بغير ايڇ ڊي ٺيڪ آهي ته اسان کي ايڇ ڊي ۾ ڊائونلوڊ ڪرڻو آهي هتي توهان ڏسي سگهو ٿا هاڻي سائو ختم ٿي ويو ٻه نيرا بچي ويا آهن ٺيڪ آهي توهان کي مٿي نيري واري جتي توهان هي آپشن ڏسي سگهو ٿا نه هتي مٿي هتي توهان کي ڪلڪ ڪرڻو آهي. ڪلڪ ڪرڻ کان پوء هاڻي جيڪو آهي هن تي ايڊ ايندو. ايڊ اچڻ کان پوء جيڪو آهي توهان جو ويڊيو جيڪو آهي ڊائونلوڊ ٿيڻ مٿان شروع ٿيندو. هي توهان ڏسي سگهو ٿا منهنجو ويڊيو به ڊائونلوڊ ٿي چڪو آهي ته هاڻي مان موبائل جي گيلري ۾ هلي توهان کي اهو ويڊيو ڏسان ٿو ته ڪيئن ڊائونلوڊ ٿيو آهي. مان اچي ويو آهيان پنهنجي موبائل جي گيلري ۾ مان توهان کي هاڻي جيڪو آهي هتي ڏسيان ٿو اهو ويڊيو ڪٿي آهي ته اهو مان توهان کي ڏيکاريان ٿو ته ڊائونلوڊ مان هينئر ڪري آيو آهيان ته اهو ويڊيو مان توهان کي ڏيکاريان ٿو ته هي جيڪو آهي ويڊيو. هي جيڪو آهي مان ويڊيو ڊائونلوڊ ڪري آيو آهيان توهان ڏسي سگهو ٿا ڪيترو فل ايڇ ڊي ۾ ڊائونلوڊ ٿيو آهي ۽ ٻيو ڳالهه ته هن جي جيڪي ڪونه توهان ڏسي سگهو ٿا هتي ٽڪ ٽاڪ جا جيڪي اکر اچن ٿا اهي به نه آهن ڄڻ هي پنهنجي موبائل ۾ توهان ڀري هي ويڊيو ٺاهيو آهي ته زبردست ويڊيو ڊائونلوڊ ٿئي ٿو توهان به وڃي هي ويڊيو ڊائونلوڊ ڪيو.